أشوف قد جت يوان سرد رحمة سبلي بتحن خزانة دامبورش دامبور بيشوف دوبر تاركة حالات أشوف بنا باخدا باكون كين تات بس باتان غنيم محل غنيم محل بيشوف كي حالات شه تات بس باتان شيء شيء يحول بزغام خزانة شودي أشي ديان بياخ ديك دوبر ميباغ سو شاف كي أعرف بيشوف تك كم خرارات شيء كبيش أولاف كي هيج بنا جاكل ها بس خاطر شيء تيج ها بس بسان سو شاف بسان مكاس بريد بيلكو سن ناشل لايت ناشل كاشير بات خزانة غنيم محل شه غنيم محل بيشوف كي أحول شيء تات بنا بياخ نو بيو وداش تاك تات شو تريبس بانه بنا حال سيري كره لقاو سو بنا نو بيو وداش تات شو دبرسات مهند بنا تات شو تدريان تات شو تبر بات اجلا پو حالش تو چھ پہاڑی حالات کیا اگر تو چھ پان وچھ پہاڑی چھ حالات کیا تپس یارا تا بیاخ لیکر ور جان تکیا نظام بنان تات تات وچھ حالات کیا چھ تپس بات گوری بھال حالات وچھ حالات کیا چھ بلا با گوبر کو گوبر گوبر جان وچھ بھگا پک تک بڑے گوبر چھ کا پے نہ چھ لائی چھ مرس مشل کا پچھ رو چھ چھ دم چھ بس کا تو پتہ سر گبر نس پٹھ مورت بس ایک بلی سلام مورت بلی سلام مورت گو اشر کا چھ بارا کا چھ مانا کا چھ صرف کرے پارس کرے ٹنڈ زتو ولس 18000 روپے کام کر کر کی یور آوی نکا تمام نے کبھی رائشی مکتا پنا چھ بوزان نہ کر نہ چھ لائی چھ پتو چھ پول لگا نہ لائی چھ لائی نہ چھ کا چیز نہ چھ کا بالکل کی جس ان اگر ہاپت وسا راس پہ پہاڑی علاقہ رات کی چھ ہاپت وسا سو اس چھ گپر اندر ازان بُر نیر نہ ماچ مر نیر نہ اسکی بالکل چھ بالکل بالکل اسکی کُلی کر اسا یا سادہ گس گس نی محل گس گس سری کپل ہڑا چھ اج گس مہربانی پاک مچھ حالا اج گس اس گس انسان اس نہ چھ بنا اس کہ یہ دیا سب چھ پھل حالا سارت اڑ بجے سلام باپ لا یور سن یمنی کاش نہ چھ سانہ کور نی مار نہ چھ سانہ بچے نی مار کا بالکل کی نہ چھ مانا گڑ یور کھسل کاش بالکل کی بالکل کھس چھ واس سی دے سو سو سات کسا بیل میرے سلال چھ پد ور سات بیل سے دوری کوری کدی اکھن سچ افسر ہے آز پگا یہ وست نہ وری وست لڑا اس بالکل سے کہ مان تو وچھ مے کہ فون کرائی بن افسران خدا صاحب درگاہ اے کرو کرو کرا چھ کی مہربانی مہربانی سمجھا.